جڏهن شادي ٿئي ته گهوٽ ۽ ڪنوار جو پهريون ڪم هوندو آهي وڏن جي عزت ۾ واڌارو ڪر. انهن جي عزت کي اڳتي رک. انهن کي وڌيڪ سک ۽ سوڌا ڏي. پوء جيڪڏهن اسان وڏن کي عزت ڏنوسين ۽ ننڍن کي پيار ڏنوسين، گهر کي بهتر انداز سان هلايوسين ته پوء اهو تاج سدائين سر تي رهندو آهي. پر جيڪڏهن اتي پورا نه اترياسين ته پوء تاج لڙکڙائيندو آهي. تنهن جي ڪري پهريون فرض جيڪو ٿيندو آهي اهو ٿيندو آهي وڏن جي عزت. ۽ رات جو وقت جڏهن هنن پنهنجو تاج پنهنجو مٿي ڏئي ڇڏيو، يعني پنهنجي جيڪا ان جي سمپتي آهي، جيڪو به ڪجهه آهي، ڄڻ انهن کي ان جي حوالي ڪيو. ۽ اڄ کان بعد پاور توهان کي ڏي. تاج پوائڻ جو مقصد آهي پاور ڏيڻ. پاور جو پتو پوء تڏهن پوندو آهي. ڀئي اسان ايترو چڱا هلياسي جي وڏن پنهنجا پاور ڏنائين. جيڪڏهن انهن کي ايترو اسان يقين ۽ وشواس کٽيو آ، انهن کي ايترو سنڀاليو آ جو انهن پنهنجا پاور اسان کي ڏئي ڇڏيا آهن ته ٺيڪ آ. اگر پاور اسان کي نه ڏنا اٿن معنيٰ اڃا اسان ۾ ميچورٽي يا سنڀال ڪونهي آئي. ۽ پاور ڏيڻ کان بعد اسان انهن کي جيترا انهن پاور ڏنا آهن ان کان وڌيڪ رکيو آهي يا گهٽ رکيو آهي. تنهن جي ڪري ڪوئي شادي کان اڳ جب پنهنجي پيرن تي بيهي يعني پنهنجي سوچ، سمجھ، عقل، ٻڌي جو صحيح استعمال ڪري ڇاڪاڻ اڳتي سڀ ڪجهه پريڪٽيڪلي لائيف ۾ اچڻو. ان ڪري پنهنجي پيرن تي بيهي ان ۾ سنڀار جي شڪتي ته اچي، پنهنجو پاڻ کي ڏسي ته سهي. ان ڪري پراڻي دور ۾ اسان ڏسنداسين جو گهوٽ جو سهرو هوندو اهو سنڀالي ڪري رکندا. سنڀالڻ جو مقصد هو ته هر ڪنهن کي سهرو ان کي پنهنجو فرض سدائين ياد ڏياريندو رهندو. ڀئي مون کي وڏن کان تاج مليل آ، مان کي انهن جو مهاراج رکڻو آ، سڀ جي سنڀار جي شرط سمجھ اها مون ۾ هجڻ کپي، عمل مون ۾ هجڻ کپي. ان ڪري سهري کي پوري زندگي سنڀالي ڪري رکندا، ان کي ياد ڏياريندو رهندو. ان ڪري وڏن جو شان، مان، ننڍن سان پيار، محبت سدائين هلندي. ان کان بعد جيئن ٿوري ڪمي آئي، اگر گهر کي سنڀاليو يا نه سنڀالي سگهيو، ٿورو ڪمي آئي ته پوء ڪوئي تهوار يا ڏڻ هوندو، پوء ان ۾ وري سهرو جيڪو آ، جيڪو نه سنڀالي سگهي، پوء ان جو وري درياء پروان ڪري ڇڏيندا، ڀئي نه سنڀالي سگهيو. ۽ جڏهن کان زندگي ۾ لڙکڙاٽ آئي آ، هر ڪنهن جا منهن پنهنجي ليکي ٿي ويا آهن، هر ڪنهن پنهنجي من ماني شروع ڪئي آهي ته ان ڏينهن کان اسان کي سهري جو پتو به ڪونهي، ڪوئي ايندو آهي يا نه ايندو ئي ڪونهي، لٿي کان پوء ڪاڏي ويو آيو ڪٿان اها به خبر ڪونهي هوندي. حقيقت ۾ انسانيت ۾ وڏي ۾ وڏي ڪمي اچي وئي، سهري جو نه اڳ پتو نه پوء. ۽ ان جو نتيجو اهو نڪتو اسان پنهنجا فرض ڀلجي وياسين، اسان ان تي عمل نه ڪيوسين، سهري جي اها اهميت ڪونه رهي. ان ڪري اگر اسان گهرائي سان ڏسنداسين اڄ ته شايد ڪنهن کي سهرو ياد به ڪونهي هوندو. ڪجهه شاديون اڄڪلهه اهڙيون به ٿيون آهن، شڪايت ناهي پر حقيقت آهي، مون کي پتو آهي، نالج جو به پتو آهي. هڪ ٻه شاديون اهڙيون ٿيون ني، شادي جو پورو بندوبست سڀ ٿيل، دعوت تي هو سڀ مهمان ويٺا آهن، سڀ ڪجهه آ، گهوٽ سڄي ڪري آيو، مهاراج سڀ پينچ ٻيا جيڪي هيا سڀ آئي، پينچ تائي سڀ ماڻهو سڀ دوست ساٿي سڀ گڏ به ٿيا. اڄ مهل سهري ٻڌڻ جي مهل آئي. مهاراج اوڏي مهل مٺي گهريو تو ڪنهن کي ياد ئي ڪونه، مٺي ٺهرايو ئي ڪونه، مٺي ڪڏهن خيال به ڪونه. اهڙيون شاديون مان ڏٺيون ٿي، پتو آهي باقي ڊالن سان پتو آهي. ان کي مٺي جو نالو ياد ئي ڪونه پئي، مٺي ته اسان کي ياد ئي ڪونه، ٺهرايوسين ئي ڪونه، خبر ئي نه پئي. هن وقت اسان ڏسنداسين سڀ پنهنجو، اسان ان هڪڙي تي کلي سگهندا آهيون، پر حقيقت ۾ اگر اسان سڀ پنهنجو پاڻ کي ڏسنداسين، جڏهن شادي ٿيندي آهي اسان جو فوڪس ڇا هوندو آهي؟ اسان جي شادي هوندي آهي، اسان جو منٽپ هوندو آهي، اسان جا منتر هوندا آهن، اسان جي شڌي پوترتائي هوندي آهي، اسان کي ان کي بهتر ڪرڻ هوندو آهي، يا اسان جو فوڪس ڪوئي دعوت، مهمانن کي ڏسڻ، ان جا کاڌا پيتا، پنهنجي سوچ سمجهه، پنهنجو اٿي ويٺي، ناچ گانا، سڀ اسان جو فوڪس ڇا تي هوندو آهي پورو. هڪڙي چيز اسان کي ياد رکڻ کپي، جنهن چيز تي اسان فوڪس ڪنداسين اها چيز اسان سڀني کي سڄي عمر ملندي. اها چيز اسان سڀني کي ياد رکڻ کپي. جيڪو به ايونٽ اسان ڪنداسين ڪڏهن به پنهنجي زندگي ۾ جيڪو به رکنداسين، مان ڪنهن هڪ تي نٿو رکان، سڀني تي ڳالهايان ٿو، جيترو به ايونٽ جيڪو به اسان جو هوندو، جنهن چيز تي اسان جو فوڪس هوندو اها چيز اسان جي لائف ۾ ايندي. اگر اسان جو فوڪس من ماني تي هوندو، اگر اسان جو فوڪس صرف کاڌو پيتو، مهمانن سان ان کي ٽريٽمينٽ جيڪو به آهي، چاهيندڙ نه چاهيندڙ سڀني کاڌن تي هوندو ته اسان جي پوري زندگي سوچ اها هلندي، اسان جي گهر جو ماحول اهو هلندو. جيڪڏهن اسان جو فوڪس نيتي مريادا، مان شان تي هلندو، اسان جي گهر ۾ پوري زندگي نيتي مريادا مان شان ملندو رهندو. جنهن به چيز کي اسان چاهيون اسان کي زندگي ۾ ملي، اسان ان چيز کي فوڪس ڪريون. اڳ ۾ اسان ڏسنداسين اسان جيڪو فوڪس هوندو اهو شادي هوندي، اهو ويهانء هوندو. تنهن جي ڪري اهو سڀ وڏا ننڍا سڀ ويهي ڪري ان کي چڱي نموني ريتي سان، ڌرم سان، ماحول سان ان کي ايترو ته بهتر ۽ پيار وارو ڪندا جو گهر ۾ سدائين امن، شانتي، پيار ۽ محبت رهندي.